هاليلويا كبرني እግዚአብሔር ይሁን كمي توعلو كمي تغنيو سلام أملاخ نخلاتكم يخون حج دما أب قدمي እግዚአብሔር كوينا نقويتا خنملخو إنا هاليلويا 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 أبو تانا عخاز فلت كلها معلتي خندي دستبل هاليلويا تمسكن أمسكنك هالله እግዚአብሔር حنسا طعيمك حنسا فليتك إمو قويتا كابخا كفله كابخا كرحق أيكون اللينو هاليلويا نابخا يطبق نابخا يقرب እግዚአብሔር مغنياتو نسخا نايزل عالم هيوت قال سلازلوكا سمكا يبارخ سمكا يمسكن قويتا هاليلويا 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 سمايا مدري من علوني نعغا مصر غبكو باهيلوني حكو سيول باي علغو غسينا كميلاك في الله قد كالميدا أب سمايا مدري من علوني نعغا مصر غبكو دسيلوني حكو سيول باي علغو غسينا كميلاك في الله قد كالميدا أب سمايا مدري من علوني نعغا مصر غبكو دسيلوني حكو سيول باي علغو غسينا كميلاك في الله قد كالميدا نايزل عالم هيوت قال لوكا كابا غمونا بي كغيدي نسخا جماري دمدامي هيوتي فتو ماي فلني يسوسي نسخا جماري دمدامي هيوتي فتو ماي فلني يسوسي نايزل عالم هيوت قال لوكا كابا غمونا بي كغيدي نسخا جماري دمدامي هيوتي فتو ماي فلني يسوسي نسخا جماري دمدامي هيوتي فتو ماي فلني يسوسي هاليلويا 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 بابي نايزل عالم هيوت قال لوكا كابا خمونا بيخر حق እግዚአብሔር
بلتني قويتاي مساقا حشني فتوى مساقا بلتني مساقا كابز غون انتاي كفيوني كابز فلتتاخه انتاي قوليلوني نعايسي تعيموني نعاي تعيموني نسيخا مسايخا انتاي قوليلوني مساقا حشني مساقا حشني مساقا حشني عبيت كابلتني عبيت كابلتني عبيت كابلتني مساقا كابز خون انتاي كفيوني كابز فلتكاخه انتاي تكيموني نعايسي تعيموني ونعاي تعيموني نسيخا مسايخا انتاي قوديلوني مساقا حشني مساقا حشني مساقا حشني مساقا بلتني مساقا بلتني مساقا بلتني نعاها مسرخبكو كلو تبيغلي سلام عرفت رخيبة هوته انتاي قوديلوني ودا كفلك أبخا انت زنادوين يلاني وكمخا يلاني وكمخا يلاني وكمخا يلاني وكمخا يلاني وكمخا يلاني وكمخا يلاني وكمخا
مجرشنا نسيو هاليلويا هاليلويا كنبري عبيت عملغي كنقري دقنات يسسي كنبري عبيت عملغي كنقري كبرني እግዚአብሔር ይሁን ሃሌሉያ ከነምልኾ ኢና እስከ እንደገና ነዚ ፍሉይ ዝኾነ እግዚአብሔር ሃሌሉያ ትዛዕበየ ነገር ዝሃበና ካብቲ ጥፍኣት ካብቲ ዘፍርሕ ድቕድቕ ጸልማት ኣውፅኡስ ናብቲ ዘገርም ብርሃን ዘሳገረና ጎይታ ሕጂ ኸኣኒ በቃ ከነመስግኖ ኢና በቃ ኩሉ እሱ ዝሓስበልና ሓሳብ ሰናይ ኩሉ ግዜ እሱ ዝሓስበልና ሓሳብ እንታይ ኩሉ ግዜ ሰናይ ሃሌሉያ እቶም ንእግዚአብሔር ተጸውዑ ኩሎም ሃሌሉያ ኩሉ ነገር ንሰናዮም ሃሌሉያ ሃሌሉያ
زيدخوني حللو عباتحو سكلكل إلهم يودكو إتهم نعفات تبيوخا حيلهم نابتحو إدهم يوم كنا خاوي سناي خاوي سناي ما تقبر اللغة خاوي سناي خاوي سناي ما تقبر اللغة انتايك بلي أملاك انتايك بلي انتايك بلي يسوس انتايك بلي انتايك بلي أملاك انتايك بلي انتايك بلي يسوس انتايك بلي كبر كيبالكوخا كبوريخا نجس كيبالكوخا نبوسيخا توهب كيهبتا تهبن براي توهبنيخا تايقلتو تولدكا إنه زنبك من تايقلتو تولدكا إنه زنبك من تايقلتو تولدكا إنه شبشب من تايقلتو تولدكا إنه شبشب بمنتاي تقلتو تولدكا إنه يسلك بمنتاي تقلتو تولدكا إنه يسلك بمنتاي تقلتو تولدكا إنه يشبشب بمنتاي تقلتو تولدكا إنه يشبشب جنا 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 እግዚአብሔር ገና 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 እግዚአብሔር ገና ወይ ገና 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 እግዚአብሔር ገና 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 አበይኮና አበረኽቲ ቦታ ገና ገና አበረኽቲ ቦታ ትንዘምረሉና ገና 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 አበረኽቲ ቦታ ትንዘምረሉና ገና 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 አበረኽቲ ቦታ ትንዘምረልካዬ ገና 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 አበረኽቲ ቦታ ትንዘምረልካዬ ገና ገና ገና
كيبلكوخا كبوريخا نجس كيبلكوخا نجوزيخا توهب كيهبكا تهب النراي توهبنيخا بمنتاي كيدلكو آمين إني هو زمك بمنتاي كيدلكو آمين إني هو زمك بمنتاي كيدلكو آمين إني هو شبشب بمنتاي كيدلكو آمين إني هو شبشب بمنتاي كيدلكو آمين إني هو زمك بمنتاي كيدلكو آمين إني هو زمك هاليلويا كبرني እግዚአብሔር ገናኒ እግዚአብሔር ክንዝምረሉና ገናኒ እግዚአብሔር ከነገልግሎይና አብዘለና ነሐሉ ንእግዚአብሔር ከነገልግሎን ክንዝምረሉና ሃሌሉያ ገና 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 ንእግዚአብሔር ገና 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 ንእግዚአብሔር ገና አበረኽቲ ቦታ ክንዝምረሉና ገና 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 ክንቃኒሉና አበረኽቲ ቦታ ክንዝምረሉና ገና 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 ክንቃኒሉና ሃሌሉያ ምስጋና አይጉደልካ እግዚአብሔር አምልኾ አይጉደልካ እግዚአብሔር ሽብሸባ አይጉደልካ እግዚአብሔር አምልኾ ኩሉ እትጽቡቕ ዘበለ ንዓኻ አይጉደልካ እግዚአብሔር ስምካ ይባረኽ ስምካ ብሩኽ ይኹን እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር ይባርኽኩም
سلام كريستوس نحاتكم يكون كما يكأنكم بركات حواتي كبرنا أملاك يكون انكو عندنا زيابير جيزيبو زام حالت زيامنا رخبنا أبرحكنا بكربانكم ينكم تكاتاتولنا ويتا يبارككم بزغل قلنا زلو بميداد ما زيابير يبارككم نابلكم نبقى على زيابير كنحل فينا حبيرنا دماك على زيابير لما على تنري مزمور داويت 133 حبيرنا هنبوينا كاونيش تي مزمور تصري لان تزمرنا دس ملن ويتا يبارك حبيرنا شتي كنا ملغينا اسك مزمور داويت 133 حبيرنا كنكفتينا انه حوات بحد حبيرهم كنبرس كندي سناي كندي طعمي كمتو كبر زيتي ابرسي ابچحمي ارون نابت سفر لبسو زوردي እግዚአብሔር አብ በረከትን ህይወትን ንዘል ዓለም አዚዚ እሞ ከምትና በኽራን ጽዮን ዝወርድ ጠሊ ሄርሞኒዩ ይልና ክብርና አምላክ ይሁን ጎይታ ይባረክ ኖ ሐዋት በሐደ ሐቢሮም ክነብርስ ክንደይ ሰናይን ጥዑምንዩ መሪሐብትና ጎይታ ይባረካ ገና አበረክቲ ክንዝምረሊና ኢላ አምላክ መስገን ቃል ትንቢት ክትዛረብ ጸኒሃ አምላክ መስገን እስከ በዚህ ቃል ዝናስተንተና ሐጻር መዝሙርና አምላክ ክብር ክነቢና መኻኡ ናብቲ ዝቅጽል ትምርትና አንቀጽሊና አምላክ መስገን ኩልና እስከ መንፈስ ጸሎት ኮይና አምላክ መስገን بحبرة لنا مو بذا ساعات زيا جنا نجزابير أملاخنا هند نقوم كنخبرين أملاخ مسكن هاللويا هاللويا يبزالنجي مسكن يبزالنجي أملكوي يبزالنجي كبير يبزالنجي كتاي مابزات لني تماتين يا اللي مستويهن مابزات لني تماتين يا اللي مستويهن يبزالن مسكان يبزالن جاملكوي يبزالن كبير يبزالن جيت اي مابزات لني تماتين يا اللي مستويهن مابزات لني تماتين يا اللي مستويهن يبزالن مسكان يبزالن جاملكوي يبزالن كبير يبزالن جيت اي مابزات لني تماتين يا اللي مستويهن مابزات لني تماتين يا اللي مستويهن يبزالن مسكان يبزالن جاملكوي يبزالن كبير يبزالن جيتاي مابزات لني تماتين يا اللي مستويهن مابزات لني تماتين يا اللي مستويهن هاليلويا هاليلويا ጎይታይ ባረኽ ኢየሱስ ጎይታይ አምላኽ መስገን ንእግዚአብሔር ምምስጋን ሰናይ አምላኽ መስገን እስከ ሓቢርና ዘቃልዚ ክንሬና አምላኽ መስገን ከምቲ ደጊሜ ከምቲ ዘንበብክልኩም ኣሕዋት ብሓደ ሓቢሮም ክነብሩ ክንደይ ሰናይን ክንደይ ጥዑምን እዩ
كم تخبر زيتي أب رأسي أب شحمي آرون نبت زفر لبسو زورد إيو إجزابير أب بركة هيوت نزل عالم عزيزي مو كم تينا بخران تيون زورد اللي هرموني ولنا علام له إذا قال زي كستنتنا خلّه كلنا خم نفلتينا إذا صحف زنترينا مزمور مدياب إلي يتعصى مصحف قدس ناي داويت مزمور كاتقنا مزمور مدياب إلو كفيلو الله إذا مزمور مدياب زبل معرفات ترينا أم مزمور داويت زلو كم 220 معرف كم 200 كم معرف 220 كسع معرف 234 زلو حسب كل مزمور مدياب النابلة يتعصى مالتي تصحف مزمور مدياب مالت إسرائيلوان عزيهم زفتوه مزامراني بتعمي دس بلومي مخنياتو إسرائيلوان عزيزون حتسانيهم عمت متى عمت انتاي قبر نيروم ناب يرسالم زدي يبولو عقات عمي نيروم بإنجليش كنقول تقولنا Song of Decrease بلو تاي مالتيو إنا دي يبكا ناب يرسالم ناخدو تسانيهم أبزخونة بطات تسانيهم أبزخونة خبابيتات كسرحو نابروم كقبر تسانيهم عمت حانسا أجن بمولهم إسرائيلوان ناب يرسالم كديبو خلو كابزو مزامرات النازمور يديبو أو مسوات حون إذا مزامرات زي أمز قلت صونير مخنياتو إذا مزمور مدياب نبلا دلنا عصرت عمشت معرفات ترينا أو عزيو تسفى أملاخ زقلت قلو ويد ما تسفى أملاخ زلوا صحفاتي محرت أملاخ زقبلولو زمس جنولو مسوعات زقربلو بركات زقبلولو سمعتهم من حارتهم من زراويلو جيزين معلتن سلزغونة تانا بيرسالم زديبوا نجزاوير أملاخ زيوم بحارر تا زديبولو عقات عميئو نيرو مالتي بمسود ما تحيزهم تا دست ولو اندما زاميتن سالاسان حمشتن نقل سازلنا أوخو كبو خلوخا بزعباناي برسنال قدام ترح ديكونس كمحواد ما كبو خلو كندي باه زبل زحقسن ويدما طعمني نابلو يقولصو مخنياتو ككبو خلو نغوس بزي يقدس حبتام بزي يقدس حارستاي بزي يقدس باريا بزي يقدس نغاداي بزي يقدس كلهم تاكيبهم ابتا بيت እግዚአብሔር كمص خلو كندي باه زبلن سناينيو እናበሉ ይገልጽዎ ማለት ዳዊት ኮም ገሩ ይገልጻሉ ዳዊት ንጉስ ከነሱ ዳዊት ነቢ ከነሱ ዳዊት ዘማር ከነሱ ኣብዚ ግዜ ዝግን ንብሙሉ ሰብ አጠቃሊሉ አህዋት ኢላ አምላኽ መስከን ነቢት አምላኽ ከብኸሎ ብዘጻንሑ ጻኒሕም ክመጽ ከሎ አህዋት ኢሉ ገሊጾ ዳዊት ክገልጽ ከሎ ብዛዕባ አህዋት ኣብ ምድሪ ዘለው ቅዱሳን ኣብ ምድሪ ዘለው አህዋት ክቡራትዮም ባሃገይ ኩሉ ድማ ናባታትዮም بولكو يبل كلام الله مسجد سلازي داويد كقلت خلّ نزي نحوات مئكاب كمي عينة بركة مخانو أبرز تجزأبير زعزوز بركة أو مئكابهم ترح كمتزخل بركة سلازي ردو أم مئكاب نازمت بركة كم زلّو داويد زستمرنا زلّو سرع لوان سلمتهم ناب يرسالم كديب زلّو كلّو عزيهم دس زولم زنابره مخنياتو بزمن أبراهام كيدان توهيوامي بزمن موسى حقي توهيوامي بزمن نقص سولومون دما أبتا بيت مقدس اجزابير حدا تسفى هيوام تا تسفى خنبوبلكم قدام عينا قسم عرف تعاتة تغسلسته اجزابير دما بلو تاب كن مي تمهل الكايت قولت كان مهلا لخان سميع له نزا سرحا بيت سمي كسع زل عالم كنبر قديسيا الله عينين لبين كان حوارو كنبرعن إلى أملاخ مسكن تتعرف ترينا إجزابير بركتن هيوتن زئزز أبي تبلا الله مزمور داويد معرف سلستن ترينا إجزابير بركتن هيوتن نزل عالم عزيزي أملاخ مسكن بخيدان بابراهام بحقي بموسى بقال تسفى بزمن نقص سولومون እግዚአብሔር አታቤት ተአ በረከትን ህይወትን አዚዙ ለአምላኽ መስገን ስለዚህ አምላኽና አምላኽ ፕሪንሲፕል ስለሆነ አምላኽ ስርዓት ስለሆነ በረከቱ ከመገሩ አበ ይቆምጦ ሎኬሽን ስፔሻል ሎኬሽን እግዚአብሔር ለእስራኤላውያን አምቢር ለአምላኽ መስገን አኡብዝ ተአከብሉ ጊዜ ድማ
كمحوات كأكبوا خلوا دما إجزابير زعزوزو بركة هيوة أب هيوتهم يفتصم كبرنا أملاخ يخون سلسل إسرائيلوان بمولو إسرائيلو خاب إسرائيل استولوا بمولو حدث أملاخ انتقوينو حدث مرحي انتقوينو حدث ممهرهم أملاخ انتقوينو إذن بمولهم بزي قدس زلوا درجة حاول يمسحوه حوي يمسحوه كم حود ما نبتا بيت أملاخ إجزابير انتو زنبر الله بيت خدو خلو إجزابير زعزوزو برخت قال تصفى سلزلو أزيو دس يولم نيرو نبتا بيت أملاخ بمتن زقربلو متن دما تصفوم كحدث كلملم يجمر بمتن نبتا بيت أملاخ زخدو دما تصفوم ريفايف كوني جمر مخنياتو إجزابير زعزوزو برخة هيوتن الله أملاخ مسجد أملاخ زعزوزو ناي برينسيبل أملاخ سلزخونه بزحنا حصاني حم بزي قدس بزح صلاتهم زي كونه بزحناتهم كنتات زلهم تحسوا زي كونه إجزابير زعتو كيدان حقي تصفى سلزلو إسرائيلوان نبزا يرسالم نبتا بيت مقدس كديبو خلو عزيهم بحررتا نبرخة أملاخ نتصفى أملاخ نمحرة أملاخ نقولوا قبلوا كمحوى تأكيبهم أملاخ مسجن أو يرخون يرم أملاخ مسجن بأمة عندما نجزء أبير بركة يجوانو فهم ويدما يرخبهم نيرو كويتاي بارخ إسرائيل عن بار كم ز عينت حررتا كم نبرم إجزابير أنت عينت بركة هيوتني عزيزون تلنا specific أو كم عينت مخانو عزيب نصر بزخنة عجباب مصحف قدس أو جليس ولا مالتي أمازون 133 تحنتي كم عينتي تبرختي لو قلت خلو تقدمت تايلوا كمتي كبر زيتي أبرسي كبر زيتي أبرسي أبشحمي أرون كم يتبرخت كم يجري زورت كم يجري عوام زقلت قلت خلو لك زعبير تايلو كبر زيتي تبرخت لك كم كبر زيتي أبرسي أبشحمي أرون نابت زفر لبسو زوردي إلى أملاخ مسكن هلا تبرخت تايلو كبرس جميرو نابشحم بيلو أب زفر لبسو انتاي قبريلو يوردي لو زيتي لك راح يكونسي ات زيتي كبوري زيتي اندغنا انتاي قبريلو abundant excess مس زخونه مالت ازي زيت مچم كفسكا خلو طعم ايكونن كمسه مالت ازي زيت جن ازي جن املاخ مسجن كمت ارون بقبا كله زفصو كوم او اسرائيلوان ابتبيت እግዚአብሔር كرهبو خلو كمحواتاو بحدنت እግዚአብሔር املاخ كمسجنو مسواتهم كقربو خلو لك تبرخت كوم يلو يورد ببلاد املاخ مسجن ازي كبر زيتي لو زلو نورمال زيتي يكونن مصحف قدس قالت انكف قبللكم حصرا بلا سبكه سلازغونه ازي كبر زيتي خمي غيرو يغلصو እግዚአብሔር ابزصات معراف 30 كاب 22 سغا 30 زلو حساب الله ازي كبر زيتي እግዚአብሔር زقاممو اي زيتي ويدما نورمال زيتي يكون كبر زبلو እግዚአብሔር بتزازو انغريدينتس غيرو زقاممو انتايلو يغلصو እግዚአብሔር ድማ ንሙሴ ከምዚሉ ተዛረቦ ካብ ዝበለጸ ጥዑም ጨና ንኣኻ ውሰድ 500 ሲቃል ዝነጥብ ከርበ ፈረቁኻ ማለት 250 ሲቃል ካብ ጥዑም ዝጨኑ ቃርፋ ካብ ጥዑም ዝጨኑ ቃንጫ ዶሪራ ድማ 250 ሲቃል 500 ሲቃል ብሲቃል መቅደስካ ካብ ሰናሚኪ ሓደ ህን ዘይቲ ኣውልዕ ድማ ትሪኢልኩም ነዚ ዘይቲ እዚ ካብኡ እንታይሉ ንዑ كم ببلحات جبار قبي تجبر قبي قدوس زيت قبعات جبر ريلو كم من تايلو كم ببلحات جبار قبي تجبر قبي ببلحات كم ذا عينت ingredients نتي زيتي ويدما نتي أولع زيتي كم ذا عينت أمامات تولو إندجنا خا ببلحات جبر تاي مالتيو نمثالي اسمي كخشم كله انت I don't know قمم كله تسمسي أنا ميكيلا أمتي ولا قمم زخون عينة أمتيهم كأماماتي كمني خش ويدما كأمو ما خلوه بالحتنيا سلزي يكون كناتو منال باش كمتي التدليو زخونه كمتي التدليو كم سو يخيله
ስለዚ ሓንቲ ኣዝያደ ሰብል ከም በዓል ሰላም ዝበላ ሰበይቲ ብልሓተኛ ዝኾነ ሰበይቲ ከተቃሙሞ ኮላ ግን እቲ ጠስሚ እንታይ ይኸውን ፍሉይ ይኸውን ፍሉይ ጨና ይህልዎ ፍሉይ መቐረት ከዓ ይህልዎ ስለዚ እግዚአብሔር እንታይ ይብል ደሎ እዚ ዘይቲ እዚ ስቂልካ ይኮነን ኢሉ ብግቡእ ቀመማ ዝኣትዎን ብግቡእኻ ዝተቃመመ እዩ ሽዑ እንታይ ኢልዎ ነዚ ዘይቲ እንታይ ኢልዎ ብብልሓት እተገብረ ቀቢ ቅዱስ ዘይቲ ቅብኣት ግበሮ ንኣሮን ንደቁን ካህናት ክኾኑኒ ቅብኣዮምን ቀድሶምን ኢሉ ሽዑ 31 እንታይ ይብል ደቂ እስራኤልካ ከምዚ ኢልካ ተዛረቦም እዚ ንውሉድ ወለደኹም ዘይቲ ቅዱስ ቅብኢ ይኹነለይ ኢሉ ኣምላኽ መስገን እዚ ዘይቲ እዚ ንኣሮን ቅብኣዮ ንካህናት ቅብኣዮ ነቲ ሊቀ ካህን ቅብኣዮ በዚ ዘይቲ እዚ ይብላሉ እዚ ዘይቲ እዚ ከዓ ዘይልወጥ እዩ ንዘለዓለም ንዓኹም ንውሉድ ወለደኹም ይኹን ኢሉ ኣምላኽ መስገን ስለዚ ዘይቲ እዚ ክቡር ዘይቲ እዩ ካብ እግዚአብሔር ኣእምሮ ካብ እግዚአብሔር ጥበብ ዝተቃመመ ብሰብ ኣይኮነን ተቃሚሙ እግዚአብሔር ከመይ ገይሩ ክቃመም ከም ዘሎ ነዚ ዘይቲ እዚ መምርሒ ሂቡ ብኡ መጠን ድማ ኣሮን ብኻልእ ዘይቲ ተቐቢኡ ቅቡእ ኣይበሃልኒ በዚ ዘይቲ እዚ ብናይ እግዚአብሔር መምርሒ ድሕር ተቐቢኡ ግን እዚ ቅብኣት እዚ እግዚአብሔር መስገን ክቡር ዘይቲ ይበሃል ስለምንታይ መጽሓፍ ቅዱስ ነዚ ክቡር ዘይቲ ኣብ ኣሮን ዝፈስ ዘሎ ዝብለና ዘሎ ኣሮን ከም ሊቀ ካህን ንእስራኤላውያን ወኪሉ ኣብ ቤት መቅደስ ዝቐርብ እዩ ነይሩ ንምሳሌ ኦፌድ ሒዙ ኣማን ኣስማት እስራኤላውያን ሒዙ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክቐርብ ከሎ ንብሙሉ እስራኤል እዩ ዝውክል ነይሩ ዘይቲ ክቕባእ ከሎ ክቡር ዘይቲ ክቕባእ ከሎ ድማ ካብ ርእሱ ጀሚሩ ክወርድ ከሎ ድማ ንብሙሉ እስራኤላውያን ምትርካስ ንብሙሉኦም እስራኤላውያን ምቕባእ ንብሙሉኦም እስራኤላውያን ኣብቲ ቤት መቅደስ ዝርከቡ ምትርካስ ወይ ድማ ምቕባእ ወይ ድማ ምልስላስ የመልክት ኣምላኽ መስገን ኣብ ቅብኣት ግዜ ድማ እንታይ ኣሎ ምቅዳስ ኣሎ ማለት ይፈልዮም ይቅድሶም ሆሊ ይገብሮም ነይሩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እንታይ ዘሎ ኣሕዋት ብሓደ ሓቢሮም ክነብሩ ከለዉ ኣብታ ቤት መቅደስ ክእከቡ ከለዉ ንእግዚአብሔር ኢሎም ናቶም ገዲፎም ንኣምላኽ ኢሎም ከምቲ ኣምላኽ ዝደልዮ ስርዓት ከምቲ እግዚአብሔር በረኸት ዓዚዝዎ ኢሎም ተስፋ ኣምላኽ ክእከቡ ከለውሲ ልክዕ ዘይቲ ብኣሮን ኣቢሉ ዝፈስስ ናብኦም ድማ ኣብ ኣሮን ዝተርፍ ዘይኮነስ ናብኦም እውን ይውሕዝ እዩ ስለዚ ድማ እዮም ኣሕዋት ብሓደ ሓቢሮም ክነብሩ ክንደይ ሰናይ ጥዑም ኢኻ ኣብልሎ ሰናይ እዩ እግዚአብሔር ዝደልዮ ጥዑም እዩ ንዓና ከዓ ሓጎስና እዩ ኣምላኽ መስገን ጣዕሙ ከዓ ኣለዎ ኣምላኽ ይደልየልና ጥራሕ ደይኮንና ንገብሮሲ ዝግበር ደይኮነ እስራኤላውያን ነይሮም ኣዝዩ ከዓ ደስ ዘብል ነይሩ ኢንጆዮም ዝገብርዎ ነይሩ ጎይታ ይባረኽ ተኻልአይቲ እንተሪእናያ እንታይ ኢሎ እግዚአብሔር ኣብ በረኸትን ህይወትን ዘላለም ኣዚዙ እሞ ኢሉ ከምቲ ናብ ኣኽራን ጽዮን ዝወርድ ጠሊ ሄርሞን ድማ ኢሉ ስለዚ ብዘይቲ ገሊጽዎ እንደገና ከዓ ብጠሊ ሄርሞን ከዓ ይገልጾ ኣሎ ጠሊ ሄርሞን ንፈልጦ ኢና እቲ ታሪክ ምናልባሽ ዘይንፈልጦ ተኾይና እቲ ከረን ሄርሞን ኣብ እስራኤል እቲ ዝነውሐ ከረን እዩ ኣዝዩ ነዊሕ እዩ ክሳዕ 2800 ሜትሮ ኣቢሉ ኣዝዩ ላዕሊ እዩ ስለዚ ኣብቲ ከረንቲ ኩሉ ሻዕ ጠሊ ኣሎ ኩሉ ሻዕ ዲዋ ኣሎ ኩሉ ሻዕ ዛዕዛዕታ ኣሎ ማይ ደይኮነ ጃሕ ድብልሲ ዛዕዛዕታ ኣሎ ኣይፍለጥኒ ይወቅዕ ከም ዘሎ ይፍለጥኒ ግን ኩሉ ሻዕ ትርኩስ እዩ ኩሉ ሻዕ ልሙዕ እዩ ኣምላኽ መስገን ስለዚ ካብቲ ከረን ንዕኡ ኣጽጊቡስ እንታይ ይገብር እቲ ዛዕዛዕታ ወሓዚ ኮይኑሲ ናብ ምንታይ ይወርድ ብለና ናብ ኣኽራን ጽዮን ይወርድ ኣኽራን ጽዮን ማለት ኢየሩሳሌም ትርከበሉ ወይ ድማ ቤት መቅደስ ኣምላኽ ትርከበሉ ቦታ እዩ ስለዚ ካብ ከረን ሄርሞን ማለት እዩ ካብኡ እቲ ዛዕዛዕታ ኣብኡ ተኣኪቡ ወሓዚ ኮይኑ ናብዚ ኣኽራን ጽዮን ክመጽእ ከሎ ናብ ኢየሩሳሌም ከም ዝመጽእን ነቲ ኣብ ኢየሩሳሌም ዘሎ ከባቢ ድማ ከም ዘለስልሶን ከም ዘተርክሶን ከም ዘልምዖን ከምኡ ድማ ኣሕዋት ብሓደ ሓቢሮም ክነብሩ ከለዉ ኣብታ ቤት እግዚአብሔር ክመጽኡ ከለውሲ ከምኡ እግዚአብሔር ታይገብረሎም ወሓዚ ነገር የውርደሎም ብለና ዘጥልሎም ዝረ ነገር ኣይኮነን ጭቡጥ ቢትካ ትጭቡጦ ነገር ኣይኮነን ግን ስለውሊ ባት ሹርሊ ርግጸኛ ብዝኾነ ጠሊ ናይ እግዚአብሔር በረኸት የጓንፎም ኢሉ ስለዚ እቲ በረኸታይ ጠሊ ኩሉ ሻዕ የለስልሰካ ማለት እዩ ዘይቋርጽ
وقيعو ماي زقوار زي كونه زوحز أو وشتخا رباطات ماي هوت أو وشتخا تقبر زحق سكا تسفها ريفايف تقبر هوت كا زحدس سلازي إسرائيلوان نبيت أملاك خدو خلو هوتهم كم زحدس رقص أني أعطات كوينهم ينزخدو ببزح تسفى مقرات نعمت حدا عمت زتصون حلو أو مسكودوغن بتسفى أملاك زحدس ولا قات أمين ير أملاك مسك مسحوات كوينهم كا بزي قدس أما أكلهم شعب تجيزتي ممهر يلن أما أكلهم زخونة نجر زقبر يلن كم حوات كوغلو إجزابير زعزوزو برختن هوتن يكافلو نيرو أملاك مسك سلازيهم حوات بحد حبيرهم كنورس كندي سناين كندي أزيو تعمني كبرنا أملاكه إذا تعامزن بقر بقت حدش كدان كنريو خلنا كمي نعنا زقال زي يملكتنا دي إسرائيلوان دينا أيقونان برقص إسرائيلوان أيقونان جن إذا برخت زقن إذا قال زقن نعنا ونيملكتنا كبرنا أملاكون تنبيتاو صحيفة له بيسوس كريستوس تفتس أمنا جر الله سلازي إذا كل بصحف زلوا بيسوس كريستوس كاب كونه نحنا دم أملاك مسكن كمحوات كنكب كلنا كم عينت بيسوس كريستوس كم زوجان فنادما نزون قرب كنقلص أو كنفتنينا إخزابير إذا أولي تبلا لا ويدما تقلي تبلا لا إخزابير برقص إسرائيلوان كم أولي يخونهم نيري كم أولي كل جزء إخزابير يطلوا لهم ينيرو أملاك مسكن أولي ينيرو إخزابير نعم كل جزء يطلوا لهم أملاك مسكن نصهم دما كم عم بابا يفري نيرو إخزابير كل جزء ما أكلهم خون كله كم أولي الصومنا نفتنا إخزابير هلاونت إخزابير زعزوزو برختن هيوت سبيشال بوتا مخنياتو نفتابيت مقدس كم تقولوا إخزابير أوي برختن هيوت عزيزو مو كم أولي يتقلوا نيرو قويتاي بارك سلازن حنا دما يسوس كريستوس أبزق قلص كله حوات بحد حبيرهم كنا برخندي سنة يتعمل يخبل كله أرون يتأكسالو أرون تاي نيرو تايلنا ليكا كهاني نيرو مالت كلا ينبرن أرون ليكا كهاني نيرو أب حدش كيدان أب زمننا ترينا يسوس كريستوس نهانا ليكا كهاني أملاك مسكن يسوس كريستوس ليكا كهنا إيو حانت تقصهم بولكم إبراهيم شدشتي كابعسر تعات سقع عسرة نساد ما كمل هك نفسي دلدلتن صنعتين يا مو نابت يسوس كم معرك ملك صديق نزل عالم ليك كهانات كوينو كم مرحي من انت نازعته وشتت مغارجا اتتونا تصفى اللاتنا نسيلو يسوس كم معرك ملك صديق نزل عالم ليك كهان كوينو مخنياتو أرون تايز قبر نيرو ليك كهان كوينو إسرائيلوان وكيلو ناتا بيت مقدس يأتو نيرو أرون أتي مالت إسرائيلوان أتيهم يسمع نيرو كلهم قدن كأتو يدلن نيرو لك عندما يسوس كريستوس لك أكهم كوينو كم مرحي من تنازعته وشتي تمجرجا التأتونا تصفى كفيتلنا أملاك مسك يسوس كريستوس نحنا نحدش كدان أمنتي لك كهني أملاك مسك نحنا إحواتنا يسوس كريستوس مرحيناي منفس قدس ممهرناي إخزابير أبوناي سلازن نحنا إحواتنا مجمريا نقرنا نحنا إحواتنا بزي قدس زلنا تسقاتات نحنا مجمريا بزي قدس درجات مرتنا بزي قدس زلنا عبيت عدمة نحنا مجمريا حدا بولنا حدا ممهر لنا حدا مرحل لنا سلازي إحواتنا إحوات زبلت انبار نعي تزقارب السب حوي بزي قدس أبزي أزول لكم حواتي بزي قد زلكم تسقى مجمريا نعيسهم إحواتيكم مجمريا حفتيخنا مجمريا أبوي زخون كابسقى حويها بقويتاك أملاك مسكن سلازي مجمريا كنم سعد لنا يسوس كريستوس ليك أكان كوين كمتي أرون إسرائيلوان مولو زوكل نيرو إسرائيل بزي قدس نكسنتهم بزي قدس عقمهم أرون كلهم كم حدا سبي زوكلهم نيرو يسوس كريستوس دمانا أنا بكريستوس يسوس ولدنا زرخمنا إحوات إلنا أملاك مسكن نسود ما مرحي خوينو ليك أكاهم خوينو نام مقدس يا أطولنا سترا حيكونا كهان ترا حيكونا يسوس كريستوس برقص ليك أكاهني يسوس كريستوس كا تقبي أرون ليك أكاهن مسكونة كبر زيتي يقبع نيرو يسوس كريستوس جن حجبتنا بزيتي كونن تقبيو already እግዚአብሔር አቦ ቀቢወይ ክርስቶስ ማለት
قبي أملاخ مسكن مصحف قدس يدقفنا لوقاس معرف 4 10 7 ترينا مصحف نبي إسياس كأحبو نت مصحف انتقل أخا اتصحفو خفل رخبه ندخاتات كبسروم سلا زقاب عني منفس እግዚአብሔር أب لعليلو يسوس كريستوس مبار قوي نير أملاخ مسكن منفس እግዚአብሔር أب لعليو قبعات أملاخ أب لعليو نير قبر حوارياتون معرف 10 30 شمنتن كمزيلو يزاربنا مالت بزعا يسوس بعل نازرت أملاخ بمنفس قدس بحيل كم زقبو أملاخ كا مسؤوس لزخونه واي زقرمي بحيلي قبيوه بفولي قبيوه that's why قبو حدا يدلنا كريستوس طرح أملاخ مسكن ولا حدا خلق قبيونا نحنا ينابو نقبا أمبر فليز بلا قبعت يلن أسي بحيلي تقبيو كبرنا أملاخون موس أملاخ كانت مسؤول لزخونه النازورة تصبق كم زقبره نتم سيطان سعارهم كلهم كم زحوة نسخاتكم تفلتيهم يلو بحيلي أملاخ زقبو لكريستوس طرح كريستوسي قبو أملاخ مسكن كمتي آرون بزيت زغبان ورا كريستوس تليك أكان سودما بأملاخ ستقبه إيو قويتاي بارا سلازي قبعات كابت قدوس علنا كمي مالتيو كريستوس مستقبه كريستوس كا رئيس محبر سلوزغان ليك أكاهن سلوزغانه اتقبعات ناي كريستوس نابانا تايخون يورد نحنا كم أكل كريستوس سلوزغانا كم حبرت لبنا بقرهنت نبحاد خدمت سخولنا حواتي بزي قدس دلنا يا خونتا بزي قدس ماني نتي تشرش زمرحو بزي قدس ماني عقل قال زول بزي قدس اتا بقزادو مزت رايا محبر كريستوس مخانا فليتنا مالتي بتمرتي ملوكوت حدا مردع زلنا بمنفساو نجر حدا مردع زلنا بخالون فاينانشال بزخونه نقول عقمنا بزحبنا نتا محبر كريستوس كم تسرائيلوان مسوات حيزهم زقربوا النبر كنهب كلنا قالوا تدلد الله يزبلون عقمنا زبله كنبر كت كلنا كم حبرة كريستوس نزياي كريستوس محبر يزبل حوات بينها محبر كت كون يدخلنا اكب حوات امها بتصبغ دلت بحدا لبي كنأكب كلنا احوات تباهلنا نصوع مكان مالت باكل خوف مبال طرح يكون بحساون نتي املاخ زخوفتو دغه مخنياتو اب كريستوس نكل ነገር كتقللو املاخ مسمدبه كريستوس كا نكل ነገሩ نام محورو وفيو بلنا افيسون كومي بلنا رئسي ناتو مسغلصنا محبر كم زوفيو يغلصنا اتا ليك كانن تارسن بحسا زغلصن زلخو افيسون معرف 1 كاب 19 سغا 21 انتاي بلنا أملاخ نكريستوس كموتا تاتنسيو أبيمانو أبسمايات مسقمطو أبتا تمتصون نمبر أبز عالم زيات راي زي كونه أبلع له كل شماتن سلطان حيلن غويتنتن زي سما زبلن سم مس أرأسو ريكم حجي كرن هرمون مالتيو تزلع على بوتاي كريستوس كا لعل كل رأسي كل يكاهنيو اندغنا خا رأس كل من الباش أرون رأس كل كيكون خيل نير يسوس كريستوس جن رأس خليو اندغنا خاليك أكهن أملاخ مسك سلازي تبارخت نخلو كريستوس يتقليل ودلو بخال ايتكاني نتعلف زلو عب حيل أبانا نأمن زلنا كم سلطان حيلو أب كريستوس جبرو جبري نسخاتكم تايم خان خد فلتو تسليلكم علىه نبزل أب تحت عجارو أجزاء أبلع له كلس رأسي من تخون دما نتا محبر وفيو يبلنا له كلام له بار كريستوس رأسي مسكونه كل تني أملاخ نجار أو مستقلله كم رأسن كم لك كهنن كوينو نخلني أملاخ علامة مستقلله باي ذا واي علامة جزابية كل نجار بكريستوس يسوع كتقلله كلا يكون نتاف فحيلة ذا العالم even فترات هارموني خوين السرح حد عين سلز خونا زي كونس إجزابير كم جيرو بحبرة سل كعي سلز جواره حجون كل فترة أب كريستوس كتقلله مسجاره نكريستوس كهن جيرو رأس كل خا جيرو أملاخ ليك كهن جيرو رأس كل جيرو كريستوس رأس كل مسكونه
ሊቀ ካህን ምስኮነኻ ንብዘሎ ጸጉ ንብዘሎ ውህበቱ ናብታ ማሕበር ወፈዮ ናብታ ማሕበር ወፈዮ ከመይ ገይሩ ወፊዎ እንተልና ሲምፕል ከይመስለኩም እንኩም ጥራሕ ኢሉ ይኮነን ከም ጊፍት ቲፕስ ሂብና ክርስቶስ ቲፕስ ኣይኮነን ሂብና ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 17 ኣዝዩ ዝገርመኒ ጥቕስሎ እሱ ርእሲ ኮይኑ ኣብዝለኻ ኣቤለኻ ኢሉ ከም ሓደ ህያብ ከም ዝገይሩ ቲፕስ ኣይኮነን ሂብና እንታይ ዳ ገይሩ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 17 እንታይ ብለና መሲልኩም ካብ 20-23 ከም ብባይ ስለቶም በቃሎም በአይ ዝኣምኑ ዳ ኣምበር ስለዚኣቶም ጥራይ ኮንኩን ዝልምን ዘለኹ ዓለም ንስኻ ከም ዝለኣካኒ ምእንቲ ክትኣምስ ወኣቦይ ከምቲ ንስኻ ኣባይ ዘለኻ ኣነ እውን ኣባኻ ከምኡ ድማ ንሳቶም በኣና ኣባና ሓደ ክኾኑ ኩላቶም ሓደ ምእንቲ ክኾኑ እልምን ኣለኹ በኣንድነት ፍጹማን ክኾኑ ዓለም ድማ ከምቲ ንዓይ ዝለኣካንን ዘፍቀርካኒ ከምኡ ንዓታቶም ከም ዘፍቀርካዮም ምእንቲ ክትፈልሲ ንሕና ሓደ ከም ዝኾንና ኣነ ኣባታቶም ንስኻ እውን ኣባይ ሓደ ምእንቲ ክኾኑ እቲ ዝሃብካኒ ክብሪ ሃብክዎም ጎይታ ይባረኽ ከምቲ ክርስቶስ ዝኸበሮ ከምቲ ክርስቶስ ብኣቦ ዝተፈቕሮ ከምቲ ክርስቶስ ምስ ኣቦ ሓደ ዝኾነ ከምኡ ናብዚ ሕብረት መንፈስ ዝከኣቱ ናብዚ ሕብረት መንፈስ ዝከኣቱ ናብዚ ሓድነት ዝከኣቱ እቲ ዝሃብካኒ ክብሪ ትዝሃብካኒ ክብሪ ከም ሊቀ ካህን ክብሪ ኣለዎ ከም ልዕሊ ኩሉ ክብሪ ኣለዎ ስሙ ክቡር እዚ ኩሉ ክብሪ ኣባና ምእንቲ ክዓይ ክርስቶስ ተገይሮ ትዝሃቦ ኣቦ ክብሪ ንዓና ተገይርና ሂብና ኣሕዋት ክብሪ ሂብና ጎይታ ኣኽቢርና እዩ ኣምላኽ መስገን ከኽብረና ከሎ ግን ብማሕበሩ ገይሩ ዘይ ንረሳዕ ሕጂ ታቐንዲ ነጥበይሳ ብማሕበሩ ገይሩ ምክንያቱ ንብሙሉ ክብሩ ኣምላኽ ዝሃቦ ክብሪ ናብ ማሕበሩ እንታይ ገይሩ ወፊዎ ኣሕዋት ናብ ማሕበሩ እዩ ወፊዎ ኣየናታ ማሕበሩ ድማ ምልኣትያ ኢልና መጽሓፍ ቅዱስ ኤፌሶን ክገልጾ ከሎ እዛ ማሕበሩ እንታይ ምልኣትያ ናይ ክርስቶስ ምልኣት ትገልጽ ማሕበሩ እያ ኣበያ ደላታ ማሕበሩ ኣበያ ደላታ ማሕበሩ ትጭበጥ ያ ቦታ ድያ ከም ኢየሩሳሌም ሎኬሽን ድያ ከመያ ብርግጽ ኣሕዋት ንሕና ከም ኣመንቲ ክንእከብ ኮለና ኣብታ ዘለና ቦታ ክንዲ ተዓቕምና ክንዲ ትዘለና ግዜ ክንዲ ትዘለና ገንዘብ ክንዲ ትዘለና ዝኾነ ነገር ፖቴንሻል ተኣኪምና ብግርህነት ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንቀርብ ኮለና ንሕና ማሕበር ተባሂልና ንጽውዕ ብስርዓት ኣምላኽ ብፍቓድ ኣምላኽ ክንእከብ ኮለና እቲ ቢልዲንግ ዘይኮነ ማሕበር ዝበሃል ንሕና ኢና ማሕበር ስለዚ ክርስቶስ ታይ እምበር ገይርዎ ብግሊ ዘይኮነ ጠሚቱ ብማሕበር ደረጃ ይጠሚቱ ከምቲ ኣምላኽ ንእስራኤል ክጥመቶም ከሎ በታ ቤት መቅደስ ገይሩ ዝጥምቶ ኩሉ ነገር ኣብታ ቤት መቅደስ ከም ጥቕለል ገይርዎ በረኸት ኣብኣ ስለዚ ናብኣ ምጽኢልዎ ናብኣ ጠምቱ ኢልዎ ንዓና ድማ ብክርስቶስ ገይሩ ክርስቶስ ከዓ ብማሕበሩ ገይሩ ንሕና ሕጂ ከም ማሕበር ከም ግለሰብ ናብቲ ማሕበር ኣምላኽ ብግርህነት ክንቀርብ ኮለና ኣይድለኒ ዘይኮነስ የድለኒ ኣብኡ እግዚአብሔር በረኸትን ህይወትን ኣዚዙ ለና ክንቀርብ ኮለና ክርስቶስ ነዚያ ማሕበር ኢሉ ይጽዋዕ በረኸቱ ድማ ኣብኡ እዩ ለቂቕዎ ዘሎ በረኸቱ ኣብኡ እዩ ለቂቕዎ ዘሎ ክብርና ኣምላኽ ይኹን ምናልባሽ ሓደ ግዜ ስለምንታይ ኢና ዝሓሳብ ኣብ ልበይ ዝድውል ነይሩ ብዙሕ ግዜ ንበረኸት ኣምላኽ ኣጋጣሚ ክመጽእ ኢና ንደልዮ እግዚአብሔር ናይ ስርዓት ኣምላኽ ይሕዋት እግዚአብሔር ናይ ፕሪንሲፕል ኣምላኽ እዩ እግዚአብሔር ከመይ ገይሩ ይግለጽ ይፈልጥ እዩ ከመይ ገይሩ ንህዝቡ ይባርኾም ይፈልጥ እዩ ፕሪንሲፕል መምርሒ ድማ ሂብና ኣሎ ብዓቢ ክርስቶስ ኣለና ክርስቶስ ከዓ ብማሕበሩ ገይሩ ኣባይና ባኻትኩም ክግለጽ ፈቲሎ ስለዚ ንሕና ኢና ሕጂ ከምቲ እስራኤላውያን ነቲ ተስፋ ኣምላኽ ነቲ ኪዳን ኣምላኽ እናስተውዓሉ ናብ ኢየሩሳሌም ክኸዱ ከለውሲ ተስፋ ኣምላኽ ሕጂ ክጭበጥሕ ተስፋ ኣምላኽ ብህይወተይ ህያው ክኸውን እናበሉ እናኸዱ ከለው ኣብቲ ቤት ኣምላኽ ምስ በጽሑ ንሓድሕዶም ርኢኹም እግዚአብሔር ዝበለና ተስፋ ፍጽመሎ ህይወቶም ሪቫይቭ ዝኾነሉ ዝነበረ ፕራክቲካሊ ከምኡ ድማ ናብ ማሕበር ኣምላኽ
ክንሓብር ከለና ንዘሎ ፕሮግራማት ንዘሎ ናይታ ማሕበር ስትራክቸር ኢንቮልቭ ክንገብር ከለና እግዚአብሔር ዝለቆ በረኸት ህይወትን ተኻፈልቲ ንኸውን ሕዋት ምናልባሽ ዝራ ከይኮን ክሊ አጋጣሚ ይወርድ ይግን ካብ ርእሲ ይጅምር ይወርድ ኣሎ ግን ካብ ጠሊ ሄርሞን ካብ ሄርሞን ይጅምር ግን ናው ሓዘ ይዝመጽ ምናልባሽ ሃንደበ ዝኸውን ነገር የለ ግን ገና ይወርድ ኣሎ ምክንያቱ ጽሑፍ ተሪና ይወርድ እናበለ ይዝጠቅሶ ደሎ ደጊመ ከንበባ ሞታ መዝሙር ዳዊት እንታይ ድብል ከምቱ ክቡር ዘይተ አብርእሲ ጭሕሚ አሮን ናብቲ ዘፈር ልብሱ ዝወርድ ትሕቲልናኻ ከምቲ ናበኽራን ጽዮን ዝወርድ ናይ እግዚአብሔር በረኸት ስቲል ይወርድ ኣሎ ፍታ ማሕበሩ ስቲል ይግለጽ ኣሎ ምናልባሽ ኣብ ታሕቲ ደረጃ እንተለና ስቲል ይወርድ ኣሎ ካብ በረኽቲ ካብ ትልዕል ዝበለ ነገር ካብ ክርስቶስ ብማሕበሩ ገይሩ ናባይና ባኻትኩምን ናብታ ማሕበር ንጽንበር ዘለና ኣብቲ ማሕበር ብግርህነት ንቀርብ ዘለና ሰባት ኩልንትናና ከምቲ እግዚአብሔር ዝሃበና ጸጋ በሕጉስ መንፈስ ብግርህነት ንዋሳእ ዘለና ናይ እግዚአብሔር ጠሊ ይወርድ ኣሎ አይነ ዘንገ ጸሎት ኩሉ ከሎ ቀጻልን ተሓቢርና ይወርድ ኣሎ ዲዊ ጃህ ክብል ተማይ ትሬና የጥልል ይግን ትዘይቲ ቀሲል ይዝወርድ ግና ከጥልለና ገና እግዚአብሔር መስክ ገና ከነመስግንና ገና በኽብር ክንግለጽና ገና ይወርድ ኣሎ ኪፕ ኮንሲስተንት ክንከውን ይጎይታ ዘለና ዘሎ ምክንያት አይና ሀብ ብዛዓ ማሕበር እግዚአብሔር ደገድሰና ናይ እግዚአብሔር ተስፋ ይሕዋት እግዚአብሔር ዝአዘዞ በረኸትን ህይወትን ኣሎ ይወርድ ኣሎ ሎሚ ራናይ ቁርባጥ ሊልናሎ ጽባሕ ሞርከጥለና እናጥለለና ይሕዋተይ እግዚአብሔር በክርስቶስ ኢየሱስ አማሕበሩ ኩሉ ጸጉ አፍሶሶ ይዝብለና መጽሐፍ ቅዱስ አፍሶሶ ፈኒወይ ኩሕዝ ክርስቶስ ፈቲ ግን ንሕና ናይ ሓቂ ነታ ማሕበር ክርስቶስ ሳሚሲቭ ዲና ነታ ማሕበር ክርስቶስ ልብና ብትክክል ሂምና ዲና ንመላለስ ዘለና ኩልና ብዙሕ ሰብ ብዝኾነ አጋጣሚ ገሊኡ ወረስ ማሕበር የብለይን ይብሊ ኖ አይንጋጋ ሕዋት አይንታለ እንተገድሽና እግዚአብሔር ናይ ፕሪንሲፕል አምላኽ ንኹስተይልና ይኮናን ወይ ድማ ክርስቶስ ስለዘሎ ይኮናን ኣብቲ ማሕበር ዘለና አምላኽ ዝኣዘዞ ብክርስቶስ ኢየሱስ ዝግለጽ ጸጋ ስለዘሎ ንዓሚና ኢና ኣብቲ ሕብረት ዘለና ጎይታ ይባረኽ ስለዚ ምናልባሽ ሓደ ጊዜ እዚ ሎንሊነስ አካይዳ እዚ ብሕታውነት አካይዳ ቀሊል ይመስለና ሕዋተይ እዚ ኮቪድ ከይተረፈውን ክንምታይ አፌክት ገብረና ከም ዘሎ አይነ ዘንገ በአካል በሕብረት ክንራኸብ የድሌና ናይ እግዚአብሔር በረኸት ተማቐልቲ ክንከውን ሓድሕድና ምክንያቱ ኣብ ቆሮንቶስ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 14:26 እንታይ ብለና ኣሕዋቴ እንታይ ዳዩ ክትእከቡ ከለኹም ነፍሲ ወከፍኩም መዝሙር ኣለዎ ምህሮ ኣለዎ ራእይ ኣለዎ ቋንቋ ኣለዎ ትርጉም ኣለዎ ኩሉ ካ ንምህናፅ ይገበር ኢሉ ይኹም ንምህናፅ ዝኸውንሲ መዝሙር ኣሎ ቋንቋ ኣሎ ምህሮ ኣሎ ራእይ ኣሎ ክትእከቡ ከለኹም ይዝብለና ሓደ መምህር ብፍሉይ ክምህረኩም ከሎ ይኮነን ዝብል ኣሎ ክትእከብ ከለኻ እግዚአብሔር ዝለቆ በረኸት ኣሎ ናይ መዝሙር በረኸት ኣሎ ናይ ምህሮ በረኸት ኣሎ ናይ ራእያት በረኸት ኣሎ ናይ ቋንቋ በረኸት ኣሎ ካልእ በረኸታት ኣሎ ጎይታ ይባረኽ ከይራኣየና ከይንጭብጦ ንኽእልና ሽዑ ግን ከምታ መጽሐፍ ቅዱስ ይውሕዝ ኣሎ የድብለኩም ደለኹ ይውሕዝ ኣሎ ካብ ሎምስ ጽባሕ ከም ዝበልጽ ርግፀኛታት ኮይና ኩሉ ግዜ ኪፕ ጎይንግ ንኽድ ኣምላኽ መስገን አይኑ ኮለፍ ኣታው ወፃኢ ህይወት ኣይሃልወና ምስ ሕዋት ዘለና ከም ሕዋት ንጠምቶ ብዘይገድስ ዝኾነ ነገር ከም ሰባት ድኻም ክህልወና ክእል ኖ ከም ሕዋት እግዚአብሔር ከም ሓዊ ከም ውሉድ እንተሪእዎ ኣነ ከም ሓዊ ክሪኦ ናይ ግድን ኣብኡኻ እግዚአብሔር በረኸትን ህይወትን ኣዚዙሎ ተማቐልቲ ንኸውን ስለዚ ሃይማኖት ከይኮነና ሕዋት በረኸት ኩሉ ግዜ ንማቐል ክንከውን ካብ ሎም ጽባሕና እናበለጸ ኸይድ ካብ ሎም ዓመት ንዓመታ እናበለጸ ኸይድ ካብ ሎም ወርሕስ ኔክስት ማንስ እናበለጸ ኸይድ
እግዚአብሔር ሕብረትና ብግሩህ ልቢ ክኸውን ይደልዮ ኣሎ ብፍላይ ብሕታውነት እስራኤላዊ ኣብ ማዕደ ኮይኑ ኢየሩሳሌም ምናልባሽ ኣብ ምርኮ ከለዉ ኢየሩሳሌም ናብ ማዕደ ኮይኖም ይሰግዱ ነይሮም ክመፁና ካሉ ናብ ኢየሩሳሌም ተዘይመፅኦም ግን ናይቲ በረኸት ተኻፈልቲ ይኮኑን እዮም ምክንያቱ እግዚአብሔር ኣብ ኣትብለላ ኣብ በረኸትን ህይወትን አዚዝ ኣሎ እሕዋት ካብ ክሓብሩ ከለዉ ክንደይ ሰናይ ጥዑም ምክንያቱ እግዚአብሔር ዝኣዘዞ በረኸት ኣሎ ኣብ ብሕታውነት ስሎው ኪለር ብሎ ከይተረዳእካ ፍቅሪ ክስእን ኢኻ ከይተረዳእካ ክትቆርር ኢኻ ከይተረዳእካ ቀሲልካ ትሞት ኣለኻ ማለት እዩ ኣብ ዘመንና እንተርኢና ብዙሓት ሰባት ቀልጢፎም ዝወድቁ ዘለዉ መግቢ ስለሰኣኑ ይኮኑን ወይ ካለ ነገር ስለሰኣኑ ደይኮነሲ ብሕታውነት በይናውነት ፍቅሪ ይውሕዶም አግሬሲቭ እናኾኑ ይኸዱ ዝምዕዶም ኣጁኻ ዝብሎም ዘተዋውዖም ይውሕዶም ስለዚ ካለ ካራክተር ካለ ባህሪ እናሓዙ ይኸዱ ሕዋት ከም ቀሊል ኣይንርአዮ ኖ ሕዋት ብሓደ ሓቢሮም በረኸት ኣለሞ ናይ ግድን ናብ ሕብረት ኣምላኽ ኩሉ ግዜ ክህሉ ዓቕሚ ዝፈቀዶ ክህሉ ይግባኣኒ ክንብል ሕዋተይ እዚ ንጥቕምና እስራኤላውያን ንኽስተይሎም ኣይኮኑን ዝመፁ ነይሮም እግዚአብሔር ተስፋኡ ዝፍጽመሉ እግዚአብሔር ኪዳኑ ዝፍጽመሉ እናበሉ እናተሓጎሱ ኣምላኽ መስከን ጎይታ ይባረኽ ከምዚ ዓይነት መንፈስ ክንሕዝ ጎይታ ይደልየና ኣሎ ምክንያቱ ጽቡቕ ውህበትን ካብ ላዕሊ ካብቲ ለውጢ ወይስ ምምልላህ ጽላሎት ዘይብሉ ኣቦ ብርሃናት ዝወርድ ይብለና ብያዕቆብ ምዕራፍ 1 በረኸት ኣሎ ጽቡቕ ውህበት ካብ ላዕሊ ጥራሕ ዝመጽእ ሓውና እኳ ኣገልጋሊ ይጠቕመና ትኾነ ንሓድሕና ምግልጋል እኳ ይጠቕመና ትኾነ ከም ሕብረት ብግሩህ ልቢ ብሓደ ምህላውና እግዚአብሔር ዝለቆ በረኸት ኣሎ ኣምላኽ መስገን መጨረሻ ገጸይ ግብረ ሐዋርያት ተርኢናዮም ፕራክቲካሊ ክልተ ጥቕስ ከንብበልኩም ከመይ ዓይነት ህይወት ነይርዎም ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ጥቕስ 44 ቶም ዝኣመኑ ኩላቶም እኳ ብሓንሳ ነበሩ ሕጂ maybe በአካል በሐንሳ ነይሮም ክኾኑ በሐንሳ ድቁሱ በሐንሳ እትሱ በሐንሳ ነይሮም ክኾኑ እዮም ሕጂ ቆሙ ከከም ዘመን መጽሐፍ ቅዱስ ታሪኻዊ እንደገና ኸ ዘለዓለማዊ ስለዚህ በታሪኻዊ ብዛላላማው በዝንሕና ዘመን ክንትርጉሞ ከለና ግድም በሐንሳ ንደቅስ ኩልና በሓደ አዳራሽ አይኮና ንብል ዘለና ግን ብልቢ በሐንሳ ነበሩ ነቲ ዕላማ አምላኽ ነቲ ምኽሪ አምላኽ በሐንሳ በሓደ ሓሳብ ይርድእዎ ነይሮም ዘለዎም ኩሉም ብርክ ነበረ ታይ ማለት ዓቕሞም ዝሃቦም ንሓድሕዶም ይደጋገፉ ነይሮም ዓቕሞም ዝሃቦም መሬቶም ጥሬቶም ይሸጡን ኩሎም ከም ደድልዮም ይመቕልዎም ነበሩ ኣብ ፀጽባሕ ብሕብረት ኣብ ቤት መቅደስ ከይቋረፁ ጸኒዖም ይእከቡ ነበሩ ከይቋረፁ ታይ ማለት ማሕበር ኣብ ዝሰራዓቶ መንፈሳዊ ነገር እሞ ጊዜን ተረኺምናሲ ከይቋረፅና ኣቴንድ ተገርና ከይቋረፅና ክንህሉ ፕሬዘንት ክንከውን ተኽኢልና እግዚአብሔር ዝለቆፍቲ ሕብረት በረኸት ተማዓልቲ ንኸው ካብ እንታይ ኢልና ኣብ ኣባይትን ጌራና ቆርስ ብሓጎስን ብግሩህ ልብን ንኣምላኽ እናመስገኑ ሪኢኹም ሓጎስን ግሩህ ልብን ከም ክርስቲያናት ከም ሕዋተይ ናይ መጀመርያ ፕሪንሲፕል ክንሕዞ ዘለና ግሩህ ልቢ ንሓወይ ብግሩህ ልቢ ክሪኦ ብግሩህ ልቢ ብሓጎስካ ምስ ሓወይ ምህላወይሲ ክሕጎስ ምክንያቱ እግዚአብሔር ዝለቆ በረኸት ኣሎ ሓወይ ብምህላው ክልተ ሰለስተ ተኣኪብኩም ሳና ማእከልኩም ኣለኹ ደይሉ ጎይታ ብዙሕ ይኮነ 100 ይኮነ ዘለና ከከምቲ ዝጥዕመና ይድብል ኣለኹ ኣብቲ ፕራክቲካል ንፈልጦ ኢና እንታይ ክልተ ሰለስተ ተኣኪብኩም ተሰማሚዕኹም ብስመይ ብትጸልዩ ሳና ማእከልኩም ኣለኹ ምስ ተሰማሚዑ ምስ ሓወይ ብምህላዊት ናይ እግዚአብሔር ፕሬዘንስ ኣሎ እግዚአብሔር ማእከል ኣሎ ከም ዝብል እግዚአብሔር ማእከልና ግብሩ ክገብር ይጅምር ኣይምሰለና شعوب بتشغل خينرين نخلينا كم تا تقلقن طب بلنا الأملاخ مسك كم تقلقن يتركسنا الأملاخ مسك زي قعدنا إجزابير بركة يتركس الله يورد الله زي عين رسعية يورد الله اللهم مسكن سلازي بحاجوسن بجره لبن يوم زي كون يوم قبل هاريات 4 كل تنترينا يا خا توم زعمانو كلاتهم حنت لبن حنت نفسن نبرو بخلو برك نبرو بر حدوكا إذكوا
حدا وكا كاب جنزو إذناتي زبل عين برومن تاي زبل زلوا حدا لب نبر جنزوهم كله كم زحج بالزمننا كله خنام تاي كنا جن ذكالنا نبيت أملاخ زخون كنهب ذكالنا عقمنا ذهبوا عشرنا تبع لك جدد زي كونسي عقمها نبيت أملاخ خي داويت انتاي لمسيلكم بزعبا نبيت أملاخ مو فايك زارو كله أب كلاي ساميل مجرشة نبيت أملاخي فتيام زلني هبلو فتيام ما بقى انتاي فخري مفتاوي نخستينا كنا نهبو نحدا أقلقالي انتاي دبهال دوموزو كشفن نخومي كنا تقند علامة السوكا يدل تخونا مجمّر يقول نبيت أملاخي فتية نتا كريستوس عطار منكب زي بالله غيرو أبزام درزي أزتخلا بيت أملاخ فتية زلنا عقمي كب ريدي إلا بقره اللي بيخنقرب كلنا إكزابير زلو قبرختالو برينسيبلالو أملاخ حواتي سلازق عركا يكون إكزابير زبارخكا سلا بجخ أزبل كا يكون بجخ يدليون كو إكزابير كابتن احنا نلمنا نحاسبون كون بزا عزيز قبر زخل املاح كوي بجخ زلي كو املاح يكون بزح غيزه بجخ نبلينا تقانقا كو غيغا تزي كون املاح كو كم يغير خبار خنا خمزلو كو مغد كل سريع بزكالنا برينسيبل املاح نكتلو كاو سعيب وش انت تصلنا كم فقادو نصللنا اغزابير بارخنا انت زمرنا مسواتنا قبل خون انت همنا اغزابير يحغوس كل نجر لاخ مسكن بومتن كاغزابير كريستوس كل بركته كل تصقنا بزا محبر زي اصل زوفيو بركت املاح بكريستوس غيرو ام محبر استقلص بركت نحنا تمقلتي نخون الله مسكن تقص 33 معرف 4 غبرهارات حوارات كا ببزح حيلن تنساء غويتا يسوع كريستوس يمسكروا نبرو اب كلهم كا ابي صقا نبر كابي متي زعب صقا حنت معلت سلت صليو اغاطام تعاطيم صليم بقان قادم بغله سلت صليو ديم اب صقا تغليصو صقا كو خغلص خلي كخهم كا خلي حوات ابي صقا نبرسوم كونسيستنسي نيرو صنع زخونه بقره كمحوات زليوم نجر عقمهم زهابهم جيزين تلوم كم تجيزيهم يكبو نأملاخ مسوات يقربوا يمسكنوا نحد حدم أجخاي بحالو يتصنعنعو ميكابهم ترحا مسمو معهم ترحا زلك بركت كم زلو ترديوهم نتبركت تقابلتي خون أملاخ مسكن زاسواي أما أكلهم حبيت أجا نبره أما أكلهم كورت أجا تقل نيرو قبعات نيرو بلنا الله قويتاي بارك سلازي نحنا كم آمن تحواتي رأسنا قلل عين بل حنت نقرئنا رأسنا عين فله أبيت أملاخ مهلاونا كم قلل عين رأي حواتي إكزابير آب آيدو لنا آب إكزابير كحجب بكريستوس غيرو أم محبرو بركة هيوة زلوكو بكريستوس أم محبري كريستوس كهاني كريستوس رأسي قبله تقلله بكريستوس غيرو أم محبر يتبارك زلوك أمه حواتي نمحبر أملاخ زخون دخون نجر ناي كريستوس محبر زخون نجر أبهيوتنا ملو بوتا كله يقباي بومت عندما ناي إكزابير بركة تماقلتي نغون نمود ديجتي أبيتروس حانت خنببمو با كان ببالك خودي قدامي بيتروس معرف كلته تقصي 4 بسبب نعوق بأملاخ جنا حرين كبرن زخانة هي إن نقربكم نصحتكم كم هيوان آمان كينكم نتبي يسوع كريستوس أب أملاخ قبول زخانة مسوات منفسه ومسوات خطقربو نقدس كهنا زخون منفسه وبيت تهانت تكرنا نايتا بيت نخرنا كريستوسي نحن خات خال من دقينا كنهنت أبينا أتا كريستوس من خرنا زخانة محبرو بيني من دق خونا كلني تخرنا كريستوسي تقني بيني من دق خونا كلني أنا حنت خفالي أبقى كوف كل كله حدا حويك أبتحنت من دق كوف كل كله بلي كوت خوينو كوف مثلنا بمولنا بسرعة كوف مبالو بقبو من دقو تابيت تهانيته أملاخ مسكن نبوزحات مسألة لبيت خون نبوزحات نبرخت نرسخات تباركا
ንብዙሓት ንበረኸት ትኸውን ኣምላኽ መስገን ስለዚህ መንፈሳዊ ቤት ተሃነጽ ብለና በይነ ያነ ከም ቤት ክህነጽ ኣይክእልኒ ምስ ሓወይ ምስ ሓፍተይ ኮይነ ከም ቤት ዝህነጽ እግዚአብሔር ዝደልያ ቤት ማለት እዩ ክርስቶስ ዝደልያ ቤት ማለት ትኹርና ክርስቶስ ኮይኑሎ ትመሰረት ክርስቶስ ኮይኑሎ ቤት ክትህነጽ ግን ናተይ ናታትኩምካ ፕሬዘንት ምዃን ምህላው ኣለኹም ባል የድሊ ኣምላኽ መስገን በዚ መንፈስ ዝን ተኸይድና እግዚአብሔር ስለውሊ ባት ሹርሊ ቀስ ይመስል ግን ርግጽ እግዚአብሔር ነዛ ሕብረት እዚ ኣይኹን ነኻልኦት ሕብረታት እውን ማለት ከም ሕብረታት ስለ ዘለና እግዚአብሔር በረኸቱ እናለቀቀ እናዕበየ ከም ዘይቲ እናፍሰሰ ከም ጠሊ እናፍሰሰ ከም ዝባረኸና ኣነ ርግጸኛ ምክንያቱ ነቃልየ ዝኣምን ኣነ ናተይ ዓቕሚ ኮንኩን ዝኣምን እግዚአብሔር በረኸትን ህይወትን ኣዚዚ ኣማሕበሩ ጎይታ ይባረኽ እዚ ንኽፍጸምካ ንክርስቶስ ኣክንዳና ወፊዎ ብስጋ እስራኤላውያን እንተዘይኮና ብክርስቶስ ኢየሱስ ግን ንሕና ውሉድ ኣምላኽ ኢና ኣምላኽ መስገን ስለዚ ናይቲ በረኸት ትኻ ተማቐልቲ ኢና ሓደ ነገር ናይ መጨረሻ ሓተኩ ከም ውሉድ ኣብ ቤትኩምሲ ኣቦኹም ሶርስ ሓቀይ ድሓን ኣዴና ኻ ንበላ ከም ኣቦ ግን ነቦ ንፀውዕ ድሓን ኣቦና ይሶርስ ዘሎ ሃብቲ ዘሎ ናይ ኣዴና እንኮላይ ግን ዘሎ ሃብቲ ዘሎ ገንዘብ ክንወርስ ተኮይና ኣብቲ ቤት እቲ ምህላውና ገዳሲ ይኹልሻ ናይቲ ቤት እቲ ብግርህነት ኣብቲ ቤት ምምላስና ንሕዋትና ከም ሕዋት ምቕባልና ብዘይገድስ ዘለዎም ካራክተር ዘለዎም ነገራት ከም ሓወይ ተቐቢለ እናኸት ክኸለኹ ናይቲ ቤት እቲ ዝመጽእ ኩሉ በረኸታት ግን ወራሲ ጎይታ ይባረኽ ስለዚ እንታይ ኢና ክንከውን ዝግባአና ናይ እግዚአብሔር በረኸት ተማቐልቲ ክንከውን ባር ናይቲ ቤት እቲ ወረስቲ ክንከውን ኣብቲ ቤት እቲ ክንህሉ እግዚአብሔር ይደለና እግዚአብሔር ይባርክኩም መጨረሻ ሓንቲ ጥቕስም ቢበይ ክውድ ስለዚ ብለና ዕብራውያን ምዕራፍ 10 ጥቕሲ 25 እዚ ኻታ መዓልቲ እቲኣ ተቐርብ ከም ዘላ ፀቢቕኩም ትሪኡ ኣለኹም ሞ ንሓድሕድና ንመዓድ እምበር ገሊኣቶም ልማድ ከም ዝገብርዎ ኣኼባና ኣይንሕደግ ኢሉ እንደገና ዕብራውያን ምዕራፍ 3 ካብ 1-2 ስለዚ ኻኣቱም ካብቲ ሰማያዊ ጽዋዕ ግደት ዘለኩም ቅዱሳን ኣሕዋተይ ከምቲ ሙሴ ድማ ኣብ ኩላ ቤቱ እሙን ዝነበረ ናብቲ ነዚ ሸሙ እሙን ዝኾነ ኢየሱስ ናይ ምእማንና ሐዋርያን ሊቀ ካህን ኣቕልቦ ኢልና ኣምላኽ ከነቕልበሉ ዝግባአና እምበር ሊቀ ካህን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ እዩ ኢየሱስ ክርስቶስ ካ ንማሕበሩ ኩሉ ነገር ወፊዎሎ እሱ ርእሲ እሱ ሊቀ ካህን እዩ ንማሕበሩ ዝወፈዮ ካ ናብኡ ኸነተኩር ኮለና ናብኡ ኸነቕልብ ኮለና ጥራሕ ከነቕልብ ኮለና ካብኡ ዝመጽእ በረኸት ተማቐልቲ ንኸውን ጎይታ ይባረኽ ስለዚ ከም ሕዋት ክንእከብ ኮለና ዝመጽእ በረኸት ኣሎ ኣምላኽ መስገን ጸሎት ግሩፕ ዲና መዘምራን ዲና ካል ኣገልግሎታት ዲ ዘለና ዝኾነ ናይ ቸርች ኣክቲቪቲ ኮሎ ከም ሕዋት ኣምላኽ መስገን ብቨርቹዋል ጥራሕ ዘይኮነስ በኣካል እውን ንራኸበሉ ኣጋጣሚ ክንምነየለና እስራኤላውያን በኣካልም ናብ ኢየሩሳሌም ዝኸዱ ነይሮም ንሕና እውን ከም ሕዋት በኣካል ክንራኸብ ኮለና ኣምላኽ መስገን እግዚአብሔር ዝለቆም በረኸት ኣሎ ሰይጣን በኣካል ክንራኸብ ኣይደለና ስለዚ ኣይነ ዘንግዕ ሕጁን በኣካል የድለና እዚ እኳ ይጠቕመና እንተሃለወ ዝበለጸ ግን በኣካል ኣምላኽ መስገን ብገንዘብና ብሓሳብና ብኩሉ ከም ሕዋት ክንሓብር ኮለና እግዚአብሔር በረኸቱ እናለቐቐ ከም ዝዕብየና ይኣምን እሞ እግዚአብሔር ይባርኩም ጽኒልኩም ስለ ሰማዕኹኒ ተባረኹ ንጸሊ ሃሌሉያ እስከ ኣምላኽ መስገን ኩልና እስከ ጎይታ ይባረኽ ምናልባሽ ከም ቀሊል ንሪኦ ንኸውን ሕዋተይ ከይተረዳእና ግን ብዙሕ ነገር ኢና ነጉድል ነፍሲ ወከፍና ዋላ ኣገልገልቲ ንኹን ነቲ ሕብረት ኣምላኽ ነታ ክርስቶስ ተበጃዋ ማሕበሩ ነታ ኣብኡ ዝወፈዮ መንፈሱ ዘውሓዞ ጸጉ ብኡ ጥራሕ ክንረኽቦ ከም ንኽእል ተረዲእና ከይተረዳእና ብናህና መገዲ ብዙሕ ሓሰው ንብል ኢና ገሌና ሕብረት ዘይብልና ክንህሉ ንኽእል ኢና ምናልባሽ ከም ክርስቶስ ከም ኣመንቲ ብክርስቶስ ኢየሱስ ኣመንቲ ድሑናት እኳ እንተኾና ከም ሕብረት ግን ኣብቲ ብሕብረት ዝመጽእ በረኸት ተማቐልቲ ከይንኸውን ንኽእል ኢና እሞ ኣሕዋተይ ኣይንዘንግዕ እንታይ ገዲሽና እግዚአብሔር ዘቐመጦ
برينسيبل زي نختل زابير دما بومتن كبارخناي قويتا يبارككم قويتا نخبرك كان مسكنا كلنا زقال زيك زابير بهوتنا انا باينا بحوتين سلازلاكا تبارك بز منفس زيك زابير كناتم كنوصن ز حساب زما خما صار غيرنا كنحزو تردانا نصلي سلازقال زي تمسكن بمدحنا بيسوس كل خبرنا عخا يكون امين تبارك